وݙے اٹھیں دا ایہو ہے ٻچہ ہی چھوٹا۔ چردا ودے اتھاں کے۔ ویور ماشاءاللہ پہاڑ دی اپݨی خوبصورتی ہے۔ اے سامݨے وائٹ نظردا پئے تہاکوں۔ لوڈنگ تھیندی پئی، سدھا پٹڑی ہے، ݙیکھو ٹرک دے اندر ویندی پئی، ٹرک بھریندا کھڑے ایندے نال۔ کیا ہے؟ میکوں جہاز تے چڑھا، میں نہیں ویندا گھر۔ ہݨ جہاز دے پاسے۔ ہیلو ویورز، السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے میرے سارے ویور ٹھیک ہوسن۔ تاں شام اساں اتھائیں سخی سرور رحمت اللہ علیہ رہ پئے ہاسے دوست کولے، کیونکہ ویڈیو دا اینڈ اساں اتھائیں پہاڑ دے اُتے تے کیتا ہا۔ تاں میری پچھلی ویڈیو ݙٹھی ہوسی۔ تاں سویرے ناشتہ واشتہ کیتے تے فریش تھی تے کپڑے چینج کر تے نکل آئے سے۔ The time ہݨ تھیندا پئے 8 وڄ کے 11 منٹ۔ اساں ہݨ آ پہنچے سے، یعنی کہ تھوڑا جیہا سٹی کولے اڳتے نکل تے، اے جیڑھا پتھر شتھر سٹیندے نا، ولے بجری بݨ تے ساݙے کولوں آندی ہے، جیڑھی بجری اساں استعمال کریندے سے، مطلب اے گھریں وچ یا مکانیں واسطے یا شٹرنگ واسطے، اے موٹا پتھر سٹ تے چھوٹی چھوٹی باریک بجری بݨدے۔ ہک فیکٹری ہے، فیکٹری کولوں آئے کھڑے سے، گزردے پئے ہاسے ایویں، تے میں آکھیا چلو تھوڑے جیہا اساں وی ݙٹھی ڄلوں کہ کیویں مطلب اے بݨیندن۔ ویور ماشاءاللہ پہاڑ دی اپݨی خوبصورتی ہے۔ اے سامݨے وائٹ نظردا پئے تہاکوں، اے یا علی مدد ہے۔ اے سامݨے نظردا پیا ہوسی۔ ماشاءاللہ کتنا خوبصورت جگہ ہے، چھوٹے چھوٹے درخت اور تلے گراسنگ۔ اے ویور تہاکوں ݙکھاؤں اساں کہ اے ٹرالی پتھریں دی بھر آندن پہاڑ چوں، ولا آ تے تاں فیکٹری والی جگہ تے لہیندن اور مشین نوں پتھر کوں چا ویندی تے ول کٹ کے چھوٹے چھوٹے باریک ٹکڑے بݨیندی ہے۔ پتھریں دی بھر تے تھیں آ تے ٹرالی لہیندن اور اے تلوں ایویں نکلسی، اے سدھا ایندے وچ۔ اے سارا پراسس ہے ماشاءاللہ۔ اے سامݨے ہک چھوہر ٻیٹھے، اے سیٹنگ کریندا ٻیٹھے، اے سامݨے ٻیٹھے۔ اوندے بعد چھوٹے چھوٹے باریک ٹکڑے تھی تے اور اوں جگہ تے نکلدے پئے سامݨے۔ اتھاں قریب ڄل کے میں تہاکوں ݙکھینداں۔ اے ول ٹرکاں دے وچ لوڈ تھیندے۔ اے ویور ٻہوں ہک وݙا لمبا پراسس ہے۔ وݙے وݙے پتھر آندن، انہیں کوں پسیندن، چھوٹی چھوٹی باریک بجری بݨدی پئی، میں تہاکوں ݙکھینداں اتھاں۔ اے اتھوں کر موٹا پتھر پسی تے ایں جگہ تے ڈھاندا پئے۔ ولا ہیندے کولوں اڳوں نکل کے باریک بجری بݨدی پئی۔ موٹا پتھر پسی تے نا چھوٹے چھوٹے باریک ٹکڑے بݨدن، باریک ٹکڑے دے بعد ول دوبارہ چھوٹے تھی تے مزید چھوٹے تھی تے اتھاں کر ڈھاندے پئن۔ ایندے بعد اے آخری ایندا پوائنٹ ہے۔ مطلب ایندے بعد ہݨ لوڈ تھی ویسی۔ او اوں جگہ تے ڈھاندی کھڑی ہے، اتھوں تلوں ہک پیپ لڳا پئے، اے سدھا ایندا پئے، اے ݙیں کر۔ اے سدھا ہݨ لوڈنگ تھیندی پئی ہے۔ سدھا پٹڑی ہے، ݙیکھو ٹرک دے اندر ویندی پئی، ٹرک بھریندا کھڑے ایندے نال۔ اور چھوٹے چھوٹے جیڑھی باریک بچدی پئی ہے نا، اے چھوٹا خاکہ بݨدا پئے۔ اے ݙٹھے وے نا، اے سامݨے، اے خاکہ بݨدا پئے، جیڑھا روڈیں وغیرہ دا سٹدا پیا نا، اے ہک وݙا ہے، مطلب ہک کنواں بݨیا پئے۔ ݙیکھو نا، اے پٹڑی ݙو آندی پئی ہے۔ سدھا والی میں ٹرک اچ۔ کیونکہ اے مشین دا شور شرابہ ہے، میں زیادہ دیر نہیں رکدا، بس کیونکہ ساری ویڈیو وچ شور تھی ویسی نا۔ تاکہ میں کہ ویوراں کوں چھوٹا پراسس ݙکھا کے نا کہ مطلب اے باریک بجری یا خاکہ کیویں تیار کرن۔ وغیرہ انتظار کھڑن، اے فل تھی ویسی ول او خالی ٹرک ول او لڳ ویسی، اے حالی فل تھیندا کھڑے۔ اساں ہݨ نکلدے پئے تے سدھا چوٹی زیریں، اوندے بعد ول نکلسوں سدھا فاضل پور۔ ان ٹرالیں پتھر چا کے اوݙی فیکٹری ویندیاں پئن۔ او جگہ تے جتھاں باریک بجری بݨدی پئی ہے۔ تاں ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب تے ول سٹارٹ کردے پئے مزیدار ویڈیو۔ ریگستانی علاقہ یعنی کہ پہاڑی علاقہ، چھوٹے چھوٹے تنکے گھاہ دن۔ تاں اے اٹھ کھڑن چردے، انہیں دا کیا گزارا تھیندا ہوسی۔ اے ویور، اے اٹھ چردے کھڑن۔ اے ہݨ شودے بکھ لے ٻیریں کھادی پئن۔ گھاہ ہے، ہناں دا گزارا تے نہیں تھیندا، بس او گزارا کریندے ودن شودے۔ بکھ لے ٻیریں دے پتے شتے کھاندے کھڑن، ہن یکے کنڈے تے شودے دا منہ چھلیچ پوندا ہوسی۔ سارا بنجر علاقہ، دور دور تک کوئی گھر کائنی ویور۔ ݙیکھو۔ لیکن اے ایسے جگہ نا خوبصورت ہوندن ماشاءاللہ۔ ایہو ہے ٻچہ ہی چھوٹا۔ چردا ودے اتھاں کے۔ او سدھا کے جیڑھا نا ٻہہ تے انہیں کوں چریندا ٻیٹھے شودا، چھاں دے اُتے ٻیٹھے، ٻیر دی چھاں ہے۔ سکون نال ٻیٹھے، پاݨی شاݨی دی بوتل چئی ودے، رسے چئی ودے، ماحول بݨائی ودی ہے، شغل لئی ودی توں۔ کتھوں تائیں تیݙا گھر کتھاں ہے؟ میرا گھر جیڑھے پچارے تھی ونڄے۔ یعنی پچادھ تے؟ جی ہاں۔ سخی سرور؟ جی ہاں۔ کلو چھکی پئن کم کوں۔ اے بکھ کلے کھادی پئن پتے۔ چلے، چلے۔ لٹن کھاون ولے۔ چلے، چلے۔ چوٹی والے اساں رستے کے لیے روانہ تھی ڳئے۔ زندگی میں آیا پہلی دفعہ نکلدا رستہ جنگل چوں پیا۔ لیکن سا خوف ہا سا کہ سارا بر بیابان، کوئی آبادی کائنی، لیکن اڳوں ایئرپورٹ آ ڳئے۔ میں کہیا ہݨ وسوں ہے، بورڈ شورڈ لڳے کھڑے ہن نا ایئرپورٹ والے۔ اے ہے فاروق خان والا ایئرپورٹ، جام پور چوٹی زیریں فاروق احمد لغاری انٹرنیشنل ایئرپورٹ۔ اے ایئرپورٹ، اے سامݨے ایئرپورٹ ہے، میرے خیال چالو کائنی، شاید بند تھیا پئے، میں تہاکوں زوم کر ݙکھاواں۔ گیٹ شیٹ اتنے کلوز تھئے پئن تے کوئی رش مش کائنی۔ کݙے ویندا پئیں؟ کیا ہے؟ ویندا پئیں؟ اچھا اچھا، والا۔ میں تیکوں ملتان پچھدا، ایݙے ایئرپورٹ بند ہے، مار کھسنا، کتے ودے نہیں کھا ویسنا۔ مال جنگل وچوں مال چراوݨ واسطے کیا ہوسی یار، اتھاں کہ ہݨ اے جو چھکی ودن، اتھاں ڈھانڈے چریندے ودن، کجھ ہے جو کھاوݨ پیوݨ دی۔ اے شودے جانور ایویں ساݙے یار بکھ مر ویندے ہوسن، ݙے گمی ودین جان، ایویں ٹر پھر تے ول ویندے ہوسن۔ میکوں جہاز تے چڑھا، میں نہیں ویندا گھر۔ ہݨ جہاز دے واسطے کتھوں آناں؟ او ڳلے گیٹ بند تھئے پئن۔ کھولے، میں نہیں ویندا گھر۔ کھولے جو ماما ٻیٹھے تہاݙا کھولے دی۔ گھر ویندا نہ، میں نہیں ویندا گھر۔ چلو۔ میکوں جہاز تے چڑھاؤ۔ ہاں، ڄل، ڄل، ڄل۔ میں چڑھویندا تیکوں جہاز تے۔ انٹرنیشنل ایئرپورٹ ڈیرہ غازی خان، گیٹ بند کیتی پئن۔ ایں ایئرپورٹ کولے اڳوں جیڑھا چوٹی ہے نا، چوٹی زیریں، اے تقریباً بورڈ لڳا کھڑا، او ہے 16 کلومیٹر، 16 کلومیٹر بقایا ہے ایئرپورٹ کولوں گھر تے اڳتے، مطلب اساں نکلدے پئے سے ہݨ اڳلی سائیڈ تے چوٹی زیریں۔ کیا ہے وے؟ توں کیوں متھا ٹیکی ٻیٹھی؟ میں نہیں ویندا گھر۔ کیوں؟ میکوں جہاز تے چڑھا۔ اچھا، آ بلے نا، آ بھڄا، اٹھیا۔ میکوں اتھاں کیوں گھیل لیندے؟ آ، اٹھی، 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 اٹھی۔ ہݨ کٹائی، میں نہیں ویندا۔ تھوڑا کٹی میکوں، میں نہیں ویندا گھر۔ او اٹھی۔ میکوں جہاز تے گھن ڄلسیں۔ ہاں، ہاں، اوکے، اوکے، اٹھی۔ سکون نال چھاں دے تے ودین، چردیاں ودین، شاید ہے کھاوݨ دی تے ہے کجھ کائنا۔ ایویں منہ مار مار تے گھر ول ونڄاں۔ ڈرائیور صاحب، ادھر ݙیکھو۔ مجھے نہیں ڈردی ہے، چشمہ تو پا، بس میرے کو تو ڈر لڳدے۔ اے ݙٹھے کتھوں لائی؟ ہاں۔ احتیاط نال، احتیاط نال میرا بچہ چلو۔ اڄ تے میں تیرے نال گھر ولے ویندا۔ ہاں، نہ تے۔ اے توں میکوں ذرا جہاز تے وی چڑھایا تاں۔ اے میں ملا ختم، اڄ میرا بعد ملا تیری ساری چھٹی۔ چلو، چلو، ٹھیک ہے، جلو۔ نہ تے میکوں توں پچھوے تے۔ اوکے، اوکے، گھر۔ ملتان۔ توں پہلے چوٹی جل۔ سارے لوگ سݨے۔ او ہک وکھری ڈھیری سجی کھڑی۔ جی وت اساں چوٹی والا سفر کر تے رستے چ نکلے سے، رستے چ ایئرپورٹ تے رکے تے تھوڑا جیہاں۔ تے ایئرپورٹ کولے سدھا اساں آ ڳئے تے ہݨ چوٹی شہر۔ تے دوست نال رابطہ کیتے تے اوں آکھے تساں رک ونڄو، اساں آئے کھڑے سے ایں ٹائم کلمہ چوک تے۔ اے سامݨے ہے کلمہ چوک۔ ہاں، چوٹی زیریں توں کلمہ چوک اساں آئے کھڑے تے چوٹی زیریں توں جیڑھے میرے دوست ویور ݙیہدے پئن تے سارے کوں محبت بھرا السلام علیکم۔ شہر دے وچ بلوچ ہوٹل چوٹی زیریں، اے ہے اوندا کلمہ چوک۔ اے میں فل زوم کیتی کھڑا ہے۔ کلمہ چوک ہے جیڑھا، اے سامݨے مینار نظر آندا قائد اعظم دا۔ اساں کلمہ چوک تے کھڑے سے، دوست انکل ہوݨی کوں فون کیتا سے، انکل ہوݨی آ ڳئے ہن تے ول ٻلہے نے اتھی کھانا شانا کھادا سے۔ ماشاءاللہ، اے انکل جان ہن، اساں ہݨ گھندے پئے اجازت، ساکوں اجازت ݙیو سئیں۔ ٹھیک ہے سئیں۔ انشاءاللہ زندگی دے ول گپ شپ لیسوں۔ میں ویڈیو بݨیندا پیا، میں کہتا بابا ݙے گھن سی، چہرہ مبارک ماشاءاللہ، ݙاڑھی مبارک وݙی کیتی ہوئی ہے۔ ٻیو خیریت ہے؟ ٹھیک ہے جی، اجازت تھی ڳئی، ول ہݨ کٹھے ہوں انشاءاللہ۔ ٹھیک ہے۔ اپݨے توں اڄ کل غیر چنڳے ہن۔ اپݨے توں اڄ کل غیر چنڳے ہن۔ جتھاں ملے سوکھی اوہے شہر چنڳے ہن۔ ہائے۔ جتھاں ملے سوکھی اوہے شہر چنڳے ہن۔ داجل باقی 20 کلومیٹر۔ اساں ویور اتھوں نکلے ہاسے چوٹی چوں، چوٹی چوں آ تے اساں آ ڳئے سے سدھا جام پور، جام پور ولا دوست نال رابطہ کیتے سدھا داجل، اساں ہݨ داجل ویندے پئے سے۔ اے اساں تقریباً ویور آئے ہاسے پچھلے سال، پچھلے سال جلے آئے سے نا، اے سامݨے ݙٹھے پئے وے، اے اتھوں ٹپ تے ڳئے ہاسے۔ ہݨ اے پھٹیاں آلی پل پاتی کھڑے نہیں جاتے۔ نہر دے اتے انہیں پھٹیاں آلی پل پا چھڑی عارضی، او وی پکی پل ترٹ پئی ہے۔ دڑگار ݙیکھو، پھٹیاں آلی پل پاتی پئی انہیں۔ اے روڈ نہیں بݨایا نا، او وی پل پاتی نے۔ بس عارضی کم کر سٹے نے۔ اساں پہلے اتھوں گزر ڳئے سے، ڳنڈھا لڳا پئے۔ اے داجل روڈ ہے سدھا، ول ایویں سدھا روڈ نکلے ڳیا سے۔ ٹھیک ہے، شور پھٹیاں آلی پل دے اتے کار آندی پئی ہے، شور سݨایا۔ رڑاٹ ہے، جہاز لہندا پیا۔ سݙ سݙ میں ہکلاں ماراں کیوں نہیں آندا؟ آ ول سوہݨا۔ داجل شہر چوں نکل تے اساں آ ڳئے سے کچی کینال، اے ہے سی کچی کینال۔ تاں اساں نکلدے پئے سے سدھا اے کچی کینال والا رستہ گھن تے۔ اے میں بالکل اساں ایویں سدھا نکلسوں۔ کینال والا رستہ ایویں سدھا گھن کے اساں ویندے پئے سے نویں شہر، یعنی داجل شہر دا ٹپ آئے سے۔ ہݨ کچی کینال والا رستہ ویندے پئے سے، لیکن رستہ ہے بس گزارے لائق، لیکن موٹر سائیکل واسطے ٹھیک ہے۔ نہر دے وچ چھوٹے چھوٹے ٻال ݙیکھو دھندے ودن پاݨی وچ۔ پاݨی حالانکہ ہے گندا میلا پاݨی ہے۔ فقیر لوگ ہن، انہیں کوئی پرواہ نہیں تھیندی۔ 5 وڄ تے 42 منٹ۔ اساں اتھاں نویں شہر کھڑے ہاسے، نویں شہر جلے پہنچے سے، اساں ولا دوست کوں رابطہ کیتے سے، تاں انہیں ولا ساکوں ایڈریس ݙسے تے رستہ سمجھایا، انہیں آکھیا ایویں آؤ پئے۔ اساں او نکلدے نکلدے جیڑھی انہیں دی جاہ تے پہنچے، ساݙا موٹر سائیکل اچانک پنچر تھی ڳئے۔ ول انہیں نکے کوں ݙتے سے موٹر سائیکل، اساں کوں پنچر لواؤ، تاں ولا صاحب ہوݨی مل ڳئن۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ ہو سئیں؟ خیر خیریت؟ او چھوٹو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ خیر خیریت سئیں؟ سفر صحیح رہ ڳئے؟ الحمدللہ سئیں، فٹ بالکل، دعا سئیں۔ اے ویور ساݙا جیڑھا سلام آ، اے آن کیمرہ، آف کیمرہ اساں مل چکے ہاسے، تاکہ میں کہ تھوڑا جیہا ویڈیو دی جیڑھی مطلب روٹین ہے نا، لیول او برابر آ ونڄے۔ طبیعت سئیں خیریت ہے؟ طبیعت سئیں ٹھیک ہے؟ خوش ہو؟ شکر ہے۔ فٹ ہو؟ اے ویور میرے اپݨا والد صاحب ہوݨ دے دوست ہن، ساݙے وی مطلب بھائی ہن تے چاچو وی ہن۔ اساں دی انہیں فرینکلی انہیں نال گپ شپ ہے، ملک نازک جویا صاحب۔ اے اساں آئے کھڑے سے، کیڑھی جگہ ہے؟ اے موضع نواں شہر۔ موضع نواں شہر، موضع نواں شہر انہیں جئی ہے۔ اے ایں سائیڈ تے انہیں دے مکان ہن۔ موٹر سائیکل آ ونڄے تے ول ہنائیں کولے ویندے سے۔ دادا فصل شصل تے تساں واڑیاں آلی جاتی پیو، اساں لوگ بسیج پیوں فصلیں کولوں، اے جیڑھی کپاہ ہے، ساݙے پاسے بیماری لڳ ویندی ہے۔ ودے تھکے سے، سفر ماشاءاللہ کافی سارا کرتے ہیں۔ سخی سرور جی چوٹی زریں، چوٹی زریں چوں نکلے سے داجل، اپݨا جامپور، جامپور کولوں داجل، داجل کولوں نویں شہر۔ اے اپݨا ہݨ انہیں دے موضع چ آئے کھڑے، انہیں دی جاہ تے آئے کھڑے، پئے تھکے سے۔ تاں 5 وڄ تے 42 منٹ تک ٹائم ݙکھیم، تقریباً 6 تھیندی پئی ہݨ۔ اساں اتھیں ویڈیو دا اینڈ کریندے پئے سے، کیونکہ تھکے ودے، ریسٹ کریندے سے اور اپلوڈنگ وی کرݨی ہے، تھوڑا ویڈیو زیادہ تھیاں ونڄن، انہیں کوں ایڈیٹنگ وی کرݨے۔ تاں امید ہے تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تاں ملتے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔ اوکے جی، بائے۔